شاهه جي رسالي ۾ خوش آمديد سڀني ٻڌندڙن کي سڪ ڀريو سلام. عرض آهي ڪي اسان جي چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ڪمينٽ سيڪشن ۾ پنهنجي راء جو اظهار ضرور ڪندا. تن طبيب نه تون سڌ نه لهين سور جي. سانڍ پنهنجا ڊٻڙا کڏ کڻي م ڀون. ڪان گهرجي مون حياتي هوتن ري. ويڄن سين وائي پيا ڪري نه ڪيائون. جي پنڌ پرياڻو ته سگها ئي سگها ٿيا. آهي گهڻو اگهن جو ترس طبيبن. ڪيو وس ويڄن تان ڪري ري ڪيئن ٿئي. پاڙي ويڄ هئام تان مون مور نه پڇيا. تي لاهين پيام موري سر اکين ۾. هاريا تو هري ڪپهه ڇڪايا سين ڪيو. ڪيئي جي ڪري ته تون توانو ٿئين. جي ڀانئين پرين مڙان ته سک چوران ڪي ڌات. جاڳڻ جشن جن کي سک نه ساري رات. اجهي ٻجهي آيا وائي ڪن وات. سلي سوري چاڙهيا بيان ڪن نه بات. توڻي ڪسن ڪات ته به ساڳي سلن ڪين ڪي. تڙي طبيبن گهائل گهران ڪڍيو. تڙي طبيبن گهائل گهران ڪڍيو. چڪيا چاڪ چيهون ڪري ڪڙيون مور نه ڪن. دوست جي درسن سين پئي ٺار ٺپن. ورچو ويچ وڃن آئون ته پرين اڀان. وڌي جن وڌياس وري ويڄن سي ٿيا. ترت ٻڌايون پٽيون روز ڪيائون راس. هينئڙا تنهي پاس گهار ته گهايل نه ٿئي. ويڄم ٻڪي ڏي الا چڱي م ٿيان. سڄڻ مان اچي ڪر لاهو ٿي ڪڏهين. هئين ته ويڄن وٽ تون ڪيئن جي جڏو ٿئين. سر ڏئي م سٽ ڪانه ڪي ڊٻڙا. ڪٺس ڪو ويڄن تن طبيب نه گڏيا. ڏيئي ڏنڀ ڏڏن پاڻا ڏيل ڏکويو. ترس طبيبن جو جڏهن ڪيو نه جات. جو ويڄن جي وات دارون تنهن دور ٿيا. دارون ۽ ڪارون جان ڪي ڪيا ويڄن. ٻڪي ڏيندا ٻاجهه جي نهاري ناڙون. جن جون سيڻ لهن سارون، تن تان ڏکندو ڏور ٿئي. اگهن مڙي اڄ ڪيو سڏ صحت کي. ڏور ڏکندا ڀڄ مهري منهن ڏيکاريو. اچي سار لهيج ساجن سور تماري آئون ماري. سور تماري جي مران تان مون ڏوهم ڏيج. ڊٻن ڀري هٿڙا دارون دوست ڪريج.